علی دے شیعہ ایں ہوندن، ملنگ علی دے ایں ہوندن، ناراض ہی نہ تھیویں۔ توں آکھسیں وت ملنگیں دے خلاف، میں ملنگیں دے خلاف ڳل نہیں کر رہیا۔ اڄ تاں جئیں لمبا چولا چا سوائے پتہ نہیں اوندا مسئلہ کیڑھا ہے، توں ہوں کوں ملنگ منیندی، جئیں رتے کپڑے پاتن ہوں کوں ملنگ من گھدی، جئیں عورتیں دی طرح وال چا ودھائن تئیں ہوں کوں ملنگ من گھدا ہے، جئیں کڑا چا پاتا ہے او ہی ملنگ تھی ڳئے، جیڑھا بھنگ ٻیٹھا پیندا ہے او ہی ملنگ ہے۔ اوئے آ علی دا ملنگ ایں ہوندا ہے، سولی تے لٹکیا کھڑا، علی علی کریندا کھڑا۔ بندیاں آکھیا، وا سولی تے کھڑا ہے تے تیݙی موت دا وقت قریب ہے۔ آہدے، توں کیا آہدی؟ میں علی علی کرݨ چھوڑ ݙیواں، میں قرآن پڑھݨ چھوڑ ݙیواں؟ اس آکھیا، وا کیویں قرآن؟ آہدے، رسول توں فرمایا، رسول فرمایا، سݨیا ہا میں رسول توں، القرآن مع علی و علی مع القرآن، قرآن علی نال ہے، علی قرآن نال ہے۔